مگر
پل وطن کے نوکر چوڑ دا
دسمبر تباز دندی ماشیوی جو جکم پاتی دیو کو ستا اس بار کرنے چلا ماشیوی شو کو محبت سر ما سر وائے دے یہودیانو کی جنٹان لا دندی ماتا ہو ای محبت وطن کی نور کر چونتا کا دیانی ماتا ہو دے یہودیانو ہی جنٹان لے دندی ماتا ہو جنٹان لتن دی ماتا ہوں دے عیسائی لوگ جنٹان لتن
ماشاءاللہ جزاک اللہ.